زیر حمزہ زیر ای، با زیر بی، تا زیر تی، ثا زیر ثی، جیم زیر جی، حا زیر حی، خا زیر خی، دال زیر دی، ذال زیر زی، را زیر ری، زا زیر زی، سین زیر سی، شین زیر شی، صاد زیر صی، ضاد زیر ضی، طا زیر طی، ضا زیر ضی، عین زیر عی، غین زیر غی، فا زیر فی، قاف زیر قی، کاف زیر کی، لام زیر لی، میم زیر می، نون زیر نی، واو زیر وی، ہا زیر ہی، حمزہ زیر ای، یا زیر یی، یا زیر یی۔ ابھیاس: حمزہ زیر ای، با زیر بی، لام زیر لی، ای بی لی، را زبر را، دال زیر دی، ردی، فا زبر فا، ردی فا، حا زبر حا، میم زیر می، حمی، دال زبر دا، حمیدہ، شین زبر شا، ہا زیر ہی، شہی، دال زبر دا، شہیدہ، با زبر با، خا زیر خی، بخی، لام زبر لا، بخیلا، شین زبر سا، خا زیر خی، سخی، را زبر را، سخیرا، را زبر را، حا زیر حی، رحی، میم زبر ما، رحیما، لام زبر لا، عین زیر عی، لاعی، با زبر با، لاعیبا۔ ہجے: حمزہ زیر ای، زیر کو تھوڑا بھی نہ کھینچیں اور مجہول بھی نہ ہونے دیں، با زیر بی، ای بی، لام زیر لی، ای بی لی، شین زبر شا، را زیر لی، شاری، با زبر با، شاریبا، عین زبر ع، میم زیر می، عامی، لام زبر لا، عامیلا، با زبر با، را زیر ری، باری، قاف زبر قا، باریقا، خا زبر خا، طا زیر طی، خطی، فا زبر فا، خطیفا، جیم زبر جا، زا زیر زی، جازی، عین زبر ع، جازیعا، شین زبر سا، قاف زیر قی، سقی، میم زبر ما، سقیما، غین زبر غا، شین زیر شی، غشی، یا زبر یا، غشیا، نون زبرنا، شین زیر سی، نسی، یا زبر یا، نسیا۔ ابھیاس: ایبیلی، ردیفا، حمیدہ، شہیدہ، بخیلہ، سخیرہ، رحیمہ، لعیبہ۔ ہجے: حمزہ زیر ای، زیر کو تھوڑا بھی نہ کھینچیں اور مجہول بھی نہ ہونے دیں، با زیر بی، ای بی، لام زیر لی، ای بی لی، شاریبہ، عامیلہ، باریقہ، خطیفہ، جزیعہ، سقیمہ، غشیہ، نسیہ۔